Destê Mesîh serwer Rabbê hûn çi dikin çi nakin halî we çi we em kê heroj Încîl Mete 5 bixwînin Mesîh helgişî qiracê zêtûna û li wir jî we'za xîtab da telemîzêt xwe û milet jî dûr gêndî ahe bê ji xwe re 20 em kê jî nika bixwînin îshahê pêncê tev de erê 47 48 ayetin Çikê mesela dirêjê ser saadel heqîqîye dan dike ser no em ê îmanê xwe bi Mesîh kirî em xêya erdê ne û em îşiq em îşiqê ser alemê ne û mewqîfî Mesîh ji şerîa re û ser xêlêbînê ser zîne ser berdanê telaq ser sûnxwardinê ser întîqamê ser hezkirinê me ji dijminê me re. Ser vê tiştina gişta ku em kê rûdan kin vîdeo tişkê êkê tişkê dirêj bê fe hûn jî bi me re bin xwe hazir bikin kitabê te heye Încîl me ter ê pênc vekim û em bi hev re bixwînin. Ê min ez nisxê Kitab el Heyat ez dixwînim ê te çi ye sake dîso. الموعظة على الجبل وإذ رأى جموع الناس صعد إلى الجبل وما إن جلس حتى اقترب إليه تلاميذه فتكلم وأخذ يعلمهم فقال طوبى للمساكين بالروح. طوبى معناه سجند هنيئا بيروزبين يعني وانوكي هنيئا للمساكين بالروح فإن لهم ملكوت السماوات. ملكوت السماوات مملكة خدام. هنيئا للحزن فإنهم سيغرون. هنيئا للودعاء فإنهم سيرثون الأرض. هر إنساني وديع كاسيش خونيشينه. هنيئا للجياع والعطش إلى البر فداره إنه برشبين وتيبين دبي إلى البر بر يعني طاعة طاعة ما بخداره دبي هنيئا جوانارو فإنهم سيشبعون لأنه خداك قوة بجن ديادة دار. بخوا لغات پر حديثة يعني از بخوينم از متأكدم پر جوا ايكي پر فهم كن. پاشه آیت هفته طوبى للرحماء فإنهم سيرحمون. طوبى للأنقياء القلب وكما قلت طوبى معنى سيخو هنيئا هنيئا للأنقياء القلب فإنهم سيرون الله. هنيئا لصانعي السلام فإنهم سيدعون أبناء الله. أكيد دل پاک اکی خدا ببینن ونه سلامتی چه دکن ونه دوی مسیح کاتنه مسیح کاتی حیاته گندیا هونو سلامتی چه دکن فهونا که خدا ببینن فإنهم سيدعون أبناء الله هونا که بخشك خدا بن. هنيئا للمضطهدين من أجل البر جبو إيمان خا مضطهدين بن تهديد دعيشن در وانوكي فإن لهم ملكوت السماوات جوانارا مملكة خدا هاي هونا که خدا ببینن. هنيئا لكم متى هانكم الناس واضطهدوكم وقالوا فيكم من أجل كل سوء كاذبين افرحوا وتهللوا فإن مكافاتكم في السماوات عظيمة. عرب پر أشخاص هنا ضدي ما داندكن إنه أم كمسيحي وين بين مسيحي وديني خو جاوري ما بخو دين جاوري ما إيمان خو بمسيح كر لأنه هاو شورى خدای فقط يسوع المسيح هاو شورى خدای الدنيا ده موسى إيدن آدم إبراهيم نوح هبنا نشورى خداینا هر یک وظیفه غایبی جه آدم ملت ها جه ابراهیم نسل ها جه موسی قانون خدا مدید هر یک وظیفه غایبی فقط يسوع المسيح شورى خدا بي. ونفس الشيء القرآن داشت به كلمته ألقاها إلى مريم وروح منه فديسه شورى خدا مسيح خدا و شورى خو وياكن فشورى خدا بإنسان سر عرضه. ويأتي داود ديه افرحوا وتهللوا فإن مكافأتكم في السماوات عظيمة فإنهم هكذا اضطهدوا الأنبياء من قبلكم. هر أنبياء بري ما هنا يعني هاو جوانو کی تهدید کردن هاو جوانو بی بر مسیحی ده گرتن جبو ایمانه گندیا گندیا بدار دخواستن گر بردادن سر گندیا گندیا دشاوتاندن پرتشی نخوش دکرن. او سر السعادة الحقيقية بينكم ملح الأرض ونور العالم أم هونا. أنتم ملح الأرض فإذا فسد الملح فماذا يعيد إليه ملوحته. إذا اگر هرو از کجوان از اونم اف شوره خدای و اف حقیقت إذا از هرو تشتی پیس بکم ف يعني شوره خدای الكداره ما لفر مثال ده ما سرخه فإذا فسد الملح فبماذا يعيد إليه ملوحته. خلاص خيبينه و خي نامو شوره خدای نامو خلاص يعني إذا از رو از مسیح ناز دکم و از ورم چی و در و از مخاجه و دیر خستی فمسیح اینکه چو دمه دا ببینن اینکه چو زانه بر مسیح هانو کیه. إنه لا يعود يصلح لشيء إلا لأن يطرح خارجا لتدوسه الناس. أنتم نور العالم أم الشيخ عالمين. لا يمكن أن تخفي مدينة مبنية على الجبل جبل ولا يضيء الناس مصباحا ثم يضعونه تحت مكيال بل يضعونه في مكان مرتفع ليضيء لجميع من في البيت. Di jî Mesîh mîsal dide me. Ayetê ê da û çarê dibe لا يمكن أن تخفي مدينة مبنية على الجبل. Tu nikane medînakê mentiqakê yanî gundekî li serî qirêj veşêrê. Paşê ayetê da û pênca dibe ولا يضيء الناس مصباحا ثم يضعونه ولا يضيء الناس مصباحا ثم يضعونه تحت مكيال بل يضعونه في مكان مرتفع ليضيء لجميع من في البيت. ودبه يعني ده فرضا دم إصالة ده ما جاك دبه إنه إنه گندك لسري چه لا يمكن أن تخفي دبه تنكون واشره إنه گندي لسري چه باشه نکو مثال دند دمه دبه إنه بخواد چرا داغم و دخن هم دنن اورته هندر هم سقف دخن حتی أو دبه حتی يعني الشخ ده هندر گشته وانوكي يضعونه في مكان مرتفع ليضيء لجميع من في البيت. أكيد. هكذا فليضيء نوركم أمام الناس. وانوكي گرک ام ایشق بدن سر عالم گشته که چو چره بورته هندر دخن و ام گشتک ایشق دبینن در وانوكي يعني ام گشتک پیش خود بینن. فامجي گرک واكو ایشقه ام لسر عالمه بن لأنه عالم درش بینه دایشه. هكذا فليضيء نوركم أمام الناس ليروا أعمالكم الحسنة ويمجدوا أباكم الذي في السماوات. معنى اجتماع خوش ببينن. آره. هكذا فليضيء نوركم على نوركم أمام الناس. ملوانوكي شقه وارد داندان لبشي ملات ليروا أعمالكم الحسنة. معنى اجتماع خوش ببينن. وبفكي ميل عزمانة جي معزم بكن وهين معزم بكن. موقف المسيح من الشريعة. مسيح وشريعات دو ميلاد دا عهدي كافن دو. مسيح وي وصايا العشرة دون كي دون موسى جوار بيد ميلاد معنى ميلاد سر بماشي. لا ت... اره لأنه هم ایمان دکن شوره خدا به انسان لسر عرضه. خدا جي شوره خو وياكن نوبن ضد سي. لا تظنوا إن جئت لألغي الشريعة. مسيح لفردان دكي أو الأنبياء. مسيح دبي از ناوتم شريعات أو أنبياء بري خو از لغوكم. ما جئت لألغي از ناوتم لغوكم بل لأكمل. فالحق أقول لكم إلا إن تزول الأرض والسماء لن يزول حرف واحد أو نقطة واحدة من الشريعة. فرضا دبي إذا تشوجي بحاله و أم يك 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 أو إلى أن تزول الأرض والسماء لن يزول حرف واحد أو نقطة واحدة من الشريعة. دبي إذا عرض عزمان جي بحاله دبي تشتك جشورة مناته جاورين يعني تشتك جشورة من كيم نابه. فأي من خالف واحدة من هذه الوصايا الصغرى وعلم الناس أن يفعلوا فعله يدعى الأصغر في ملكوت السماوات. فأي من خالف واحدة من هذه الوصايا دبي إذا يكي في وصايانا مخالفة كر من هذه الوصايا الصغرى ونيني تاور تشوشك وعلم الناس أن يفعلوا فعله يدعى الأصغر في ملكوت السماوات. يعني تديك تاور تشوشك تجفي وصايانات مخالف بك فبيكون هواي تاور تشوشك ده مملكته خداده. وأما من عمل بها وعلمها فيدعى عظيما في ملكوت السماوات. وانه سر وصايا خدا وانه داخستنش موسى رو وانه یک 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 او بك دار ويعني بر ملاجي بعلمينه. وأما من عمل بها وعلمها يعني بر از کس نده بعلمينم فيدعى عظيما في ملكوت السماوات. هوا ده مملكت خدا دال جام خدا بكون پر انسان كي خوش و دلال رنده عظيما. يعني إني أقول لكم إن لم يزد بركم على بر الكتبة والفريسيين لن تدخلوا ملكوت السماوات. فرضا جي مسيح دبي بتلاميذه را وملاتي دبي دبي اگر بريوه يعني طاعه يعني علاقته و بخدا را إذا جي كتبة وفريسيين وماستر نابه وينكون درباس ملكوت ما ببن وينكون درباس مملكته ما ببن. Ketebe û Ferîsîn van ketebe wane lahût xwendine, wane qanûna Xwedê dixwînin. Ferîsîn hew jî hezbeke siyasî ye di nav milet de dimeşe wanokî. Dibe gerek îmanê we ayê we ji ê wan bilindtir bê. Lewna ewna Yahûdî ne dibê em doxrin û em rast in û bes wano. Fe dibe gerek wîn hîn ji wan ewtir bin. Fe milet tim difikire a hewna ji me bilindtir ne, hewna kehenê ne, hewna filanê ne. Erê fe Mesîh dibê na wîn ke ji wan ewtir bin hîne. Em ê nika ser xêlibînê denkin. Erê. سمعتم إنه قيل للأقدميين لا تقتل ومن قتل يستحق المحاكمة. شريعة موسى ده وانو كيه إيكوش نادبه ماكوش و إيكوش جي گرک وره محاکمه کرن خیر تا کشتی و در جام دولت ما حطون کوانه. اما انا فاقول لكم كل من هو غاضب على اخيه يستحق المحاكمه. اما مسیح دبه لی اما از بار دبه هر یکی صبر کی خود خیلی ببه هاو گرک واره محاکمه کرن. یعنی گله الا چقو چوچه که دیسا مسیح دبه گرک واره محاکمه کرن هوا. آره یعنی گند محکمه کن و ورودان که خیر توانو کی کری اول رأی مسیح نقول فداره. آره ومن يقول لأخيه يا تافه يستحق المسؤولة أمام المجلس الأعلى ومن يقول يا أحمق يستحق نار جهنم. هفنا دوردا گی مسیح آوده ده تلمیز خود به ای هانا بکی گرک هانا به ای شوره پر پیس بکش به براکی خوارا گرک هر جهنمه پشتی مرنه و ای هانا بکه پیش مجلس گرک نو پیدا دن کن در و ایل آخره هیوانو. آره فإذا جئت بتقدمتك إلى المسبح وهناك تذكرت أن لأخيك شيئا عليك فاترك تقدمتك أمام المسبح واذهب أولا وصالح أخاك ثم أرجع وقدم تقدمتك. تم پیشه او مسبح جام یهودیا دخوازن برخی کی می که تشتی کی که جرجی کن جبو بر قضای گندیا که بر گناه گندیا که مؤقتا حتی مسیح ته قربان کرنج بر ما و بر گندیا و و دبه داغت که جرجی که و قربانه ایز هاد بیره تا نو تا مشکلات به براکی خورا کری در وانا فگرک دبه بریگا تا هر براکی خورا یعنی مصالحه که پاش تواره و قربانه تبکه. سارع إلى استرضاء خصمك وأنت معه في الطريق إلى المحكمة قبل أن يسلمك الخصم إلى القاضي فيسلمك القاضي إلى الشرطة فيلقاك في السجن. حتى دبي دوغيت بريفو داري محكمة معناه إنه صار تشتي تاكري دار دبي خوب خصمي خورا يعني صلحتيه چيك بگندر وار صلح كرن. آره بري تا چادك حبسه. آره إنه حكم دارتت الدربوسي حبسه به. والحق أقول لك إنك لن تخرج من السجن حتى توفي الفلسة الأخير. يعني قانون چه چه حاول ده يعني قاضي يقول چه تكسر وعوي بمشي حطوت هولي إذا قاضي يقول إلا هونوكي فخلاص إلا هونوكي. أما إنك سر الزنا دانكن. وسمعتم إنه قيل لا تزني أما أنا فأقول لكم كل من ينظر إلى امرأته بقصد أن يشتهيها فقد زنى بها في قلبه. ده فرض مسيح ده بيت زنا ماكن و بخو ده قانون ده هنا مذكور يعني هند وصايا العشرة ده مذكور انه ده لا تزني زنا ماكن. اما مسيح ده بيت چه ده بس اذا تال جنگ كان الري وتدلي خود تبي اشتهاء كر يعني تفر الجنس دارا ممارسة كه فتدورده تا گناه کر نه الا تهر وابك تزنا کر. مسيح نوع الفدارة عايره هين رادك بس تا بمجرد لين الري وتوانكي تبدلي خود بي أو كر فتا گناه كر. فإن كانت عينك اليمنى فخا لك فأقلعها وأرميها عنك فخير لك أن تفقد عضوا من أعضائك ولا يطرح جسدك كله في جهنم. فمسيح دبه إذا شعبتها يمنى اشتار بيسة فدبه هلكو شاكة فخير لك أن تفقد عضوا لأنه ده جهنم ده جي كواره هلكرن وجي كواره شاكرن. فهذا فرض مسيح دبه يعني مثال ده دائما إنه دبه هلك شاكة فمعنى سخو إنه ما نرى إنه وانو كي تقديقيس كدار كتا إغواء كدار بجمال خو بأي تشتكي خو فدبه ليه ما نرى در ما كدبه چهتر إنه جهنم ده هنا هنا ببه لأنه خود پیروزه که واره کی هانو کی جمع خو قبیل که. ف nameşe yanî فأصبح hew jî wanokiye. وإن كانت يدك اليمنى فخ لك فاقطعها وارميها عنك فخير لك أن تفقد عضوا من أعضائك ولا يطرح جسدك كله في جهنم. حتی دستی مرا یک جور دستی مرا جیب مرا ناس کنن. مرا دکوه موقف نو درا و دستی مرا جیب مرا ناس کنن. لأنه جسد تمی جرح ما کنتره. لأنه جسد تمی تشتی نخوش دخوازه. رح جی إذا تو انجیل و که نخوینه فجسد دیسا بلنده به. رح دوته وانو كيف اگرک مراتم انجیل بخوینه مراتم گل وعظانه هر کنیسه لميك دربك خدا مع حارك بمسيح. فهفجي نفس الشيء دبي إذا تبدستي خو گناه کر فدبي هل کوچک معنی يعني دبي چهتری يعني جهنم دوانو ببه لأنه جهنم دكي وانو ببه. آره. فالفرد جي معنى سخو إنه تئي دستي خو معك توانا کرد جهنم دو که هنا ببه. مسیح تعلیم ده ما و مثال جدید ده ما. و جمع هاول ده دوی مثال ده مستقبل ده که چه ببه. نه نکا اموارن دستی قد کن چعوت قد کن نه وانو کیم. انو ده مستقبل ده جهنم ده که هنا به. اما نکا سر طلاق دان کن. فيديو دريج بينا فيديو حافت اوكي. الطلاق. وقيل ايضا من طلق زوجته فليعطيها وثيقة الطلاق. يعني دبي زيك كي جنه خو برده فگرک وثيقة الطلاق بده انه معناه هنا كتاب برده. اما انا فاقول لكم كل من طلق زوجته لغير علة الزنا فهو يجعلها ترتكب الزنا، ومن تزوج بمطلقة فهو يرتكب الزنا. طلاق جامعة تنعد مسيحية ده. دبي إذا تا جنه خو نجبو زنا نجبو زنا تا برده فت دله انه هوا هر زنا بكه فگناه دکوستیتا. لأنه دو مسيحية ده فقط ويز يعني عم ببين جنك يوم ميرك ياك جوان گناه بكه هاو گرک ایدم برده. إذا هرو ما زنا کر گرک جنه ما برده. وانو کی یا ببینم جنه من زنا کر فاز گنده بردم. یا جی طرفك جما بمره و دوغه بردان چه ده به. وانو کیه لا تحلفوا البتة. مسيح بسين ماخن. وسمعت من قيل للأقدمين لا تحلف قسمك بل أوفي للرب ما نذرته له. فالفردا د قانون خدا دا إذا تشتك قسم کرد تشتك سيون خار فتك سدي سد وابك. مسيح دبي أمانة فأقول لكم لا تحلفوا أبدا. مسيح دبي كوك سيون ماخن لا بالسماء لأنها عرش الله. دبي نوماشين بعزمة سيون خن لأنه جي خدا پیروز پاک. امجي نا پاکن امجي جسدی ما فاسده ام پر فاسده و عرض و تشتی سر عرض فاسده دواره بتشتی فاسد سیون خب و تب چه تب نوی خدا تب جی خدا بعزمانا تسيون دخه وانا ناماشي لا مسيح دبي لا خلطة بين النور والظلمة. فخدا دبي سيون ماخه ولا بالأرض لأنها موطئ قدميه وناب عرضه پر كان بعرضه سيون دخن بتشتا أو سيون دخن پر تشتانه إيه خدينا خديج مار تشي كريل سر عرضه ودفرضه مسيح دبي هو دبي جيه نجي مبي لأنه هاو بارو هاو ويا في عرضه عزمانه تشي كري ومسيح هاو هات سر عرضه ماشي خديوت سر عرضه ماشي. ولا تحلف برأسك لأنك لا تقدر أن تجعل شعرة واحدة فيها بيضاء أو سوداء. ودبي بسري خوش السين ماخ لأن تنكون تشتكي نكون هفدا كجوه پوری نه سپی بکه نه رش بکه خودت تا نکنه و بکه تسابقه که وقتك تی هر او سابقه داره. اوكي ليكن كلامك نعم إن كان نعم أو لا إن كان لا. إذا مثلا يعني مثلا كابه وتزونه مثلا أريه تبي أريه وإذا نو تبي نو. وما زاد على ذلك فهو من الشرير. بس تكبر فرابك مثلا اره تكي ببنا فوانا بيت بشيطان را دقري او تشتو بكون شيطان دو ناج تشنيدن دو يعني. الانتقام. وسمعت من قيل عين بالعين والسن بالسن. هذا شريعة موسى ده وبر أديان هان سرد ماشن يا كتاب قلتاغس تجيلخ. أما أنا فأقول لكم مسيح ده التصريح ده لا تقاوم الشر بمثله. Yekî bi te re şer kir wekî gêndi şer meke vêro. Bel min latamak ala xedek el eymen fedir lehu xedil axir. Yekî li yêlî çapê xist yêlî dijî pê dê. Silometiyê Mesîh ji te dixwazê. Fe bifkir îze eger milet giştek vê tehlîmê bimeşînê çiqo silomet û hezkirinekê di nav miletî me de çêbibe. Ve min erade muhakemeteke liyaxuz sewbeke feetruk lehu ridauke eydan. Ve men sexereke en tesîre mîlen fesîr ma'hu mîlen. من طلب منك شيئا فأعطيه ومن جاء يقترض منك فلا ترده خائبا. Yani binir hela Mesîh çiqo silometiyê ji te dixwaze. Yani le derece dibe yekî sîlak li vir xist yolî dijî pê dê. We dîtî dibe yekî şer bi te re kir tu bi silometê here. Yekî hat yekê tiştekî ji te bibe saq we karteke hatî rikê xwe li te anayî dibe pê dê. Yekî ya tiştek ji te xwaz dibe ka qelemî xwe ya tiştekî xwe dibe pê dê. Wana Mesîh silometiyê ji te dixwaze. Muhabbet li eda, hezkirinê dijmin و سمعت من قيل تحب قريبك وتبغض عدوك. Heval cam İslama jî heye û cam Yahudiya jî û cam gişteka jî. Te jî ji te nêzîk te hez ke û hevî ji dijminê te heta te kane gênit kurtê werke. Ama ana faqulu lakum Mesîh li derê dibe ez bi we re hewl didim. Ahibbu a'daakum dijminê xwe hez kin we bariku la'anikum û lanat li we tînin bê Xwedê we pîroz bike. Wehsinu muamelet lezîna yubghidunakum muameletê xwe rin bikin bo însanê wane bi we pîs. Wesallu li ecli lezîna yusiuna ilaykum we yatahidunakum ji wê însanê wane we tehdîd dikin wekî we bikujin wekî we nizam çi bikin û xwe bar pîs kirine di wir de Mesîh dibe li mekin. Bo wan mekin ez ê qil di serî kendî kum nawînê harin nav çava xin. فتكون أبناء أبيكم الذي في السماوات وإنه وانكي قشكي في خوي عزمان بن فإنه يشرق بشمسه على الأشرار والصالحين ويمطر على الأبرار وغير الأبرار. فإن أحببتم الذين يحبونكم فأي مكافأة لكم. دبيز هو فقط جنسان ونشوى حظ دكن وحظ كر ونجوا خليج وحظ ناكر فدبي تشت المكافأة جواره. أما يفعل ذلك حتى جبات الضرائب ونه پارو کوم دکن ضرائبو اشخاصانه ضریبا کوم دکن او نجی پر دزیه دارا دکن او نو دکن ها او رنده یالا ده ام ویرا رندن او ضریبه اندک ده یا مشکلات دکن فام ویرا پیس بن. وإن رحبتم بإخوانكم فقط لكن مبارك فأي شيء فائق للعادة العادة تفعلون. أما يفعل ذلك حتى الوثنيون فكونوا أنتم كاملين كما إن أباكم السماوي هو كامل. فجرك أم شوري مسيح كان أم لجوري شوري مسيح عم بماشن وكي مسيح نكوفي تعليمات دويما برتشت مسيح رو يعني حاول دان هفتشتا گشتك لقراجي زيتونا لإسرائيل هات حاول دان تلاميذه گنده ویرا بین جگندیار حاول دان و انجیل متا ذاتانه پشتی مسیح به 7 سال هات یازمش کردن سال 40 دیاد هات یازمش کردن حتی 60 ورنا تقریبا 60 دیای سر شاشه در بالضبط. و آره لفلسطين جي هات یازمش کردن انجیل متا فهاف بي يعني رو اوي صحوحة بنجابي امي صحوحة شاشجي او بك نقلته و هفته چشک درجه ازانم لأما و پر فیده دید و شخارو بخوینن دوباره جاگدن ویدیو اعاده کن مشارکه کن جهاولت خارا. و اگر تا حتی تایلیه تگل ویدیو نا ده تعلیقات ازمش که ربی برکک و کلاکه جی دلکی کی سپی من ازانه آره فساعت تا پر خوش تا حتی تایلیه گل ویدیو نا مسیح پشتا حزده که و یاد حق گناه تا دان تا جهنم خلاص کر ما ترسه بس ترسه ترس کورته تای فقط بون خدای که قربانجی برای که دوغر پیشم بکه مسیح به هین لممینه به لممینه نو براستی هف که راست براستی نو هاو شوره تای کس کیدن تنم و خدای بتارا کار که. ساعت تا خوش.